ایزاداراں دی ایزاداری دی حفاظت فرما، مظلوم دے جتنے ذاکر پڑ گئے مالک حادثات کو محفوظ فرما، سارے مل کے امینہ کو بانیام دا خرچ قبول فرما، بانیام دے مرحومین دے درجات بلند فرما، صغیر و کبیرہ گناہ معاف فرما، کروڑاں دی حقہ دعائے وارث کو ظہور فرما، زیارت دے قابل بنا زیارت کو مشرف فرما، دعاواں دی قبولیت واسطے مل کے سروات سارے حضرات جو ہے بابا قبلہ میرے محترم شاہ صاحب حکم کی تعمیل نال میں حاضر ہو گیا جناب، کافی ٹائم شروع ہوئے جی، میں کوئی مہمان نہیں پوری کر رہا، بس حکم کی تعمیل ضروری ہے جی، نہ ہی سوچی بول گال ہی کرنی ہے تو کیوں نہیں آئے، اگر ذاکر کوئی نہیں ہے تو زبان ہی کتنا ملے گی، یہ تھا اتھا بلا پریشان تھی نہیں تھا ذاکر بکو میں پوری بچانی ہی اللہ نے کرے نہیں بچی اتھا پریشان یہ تھا مولا دیر مدہ کر رہے ہیں باہر دیر سار سفر کر کے میں مولا تو محفوظ رکھے پہلے جمعی جناب کے دوش کو کر رہا کہ پہلے میں میرا حکم نہیں کرے مضمون لگا میں وہی پڑھتا ہوں، شاباش امتحان امتحان ہو جائے شان شان ہو جائے، جتنا امتحان ہو جائے اتنا شان نہیں ہوگی، جتنا شان ہو جائے اتنا امتحان نہیں ہوگا، تو سنتے پہلے نہیں اگر سمجھ لیے تو میں لفظ بدل گیا تھا کہ امتحان ایک ہمیشہ پردہ ہوتا ہے، لفظ امتحان دے میں نے شروع کر دیتی جناب بغیر کسی انتظار دے کے بھائی حاضر بیٹھو چھوڑے کے کٹتی ہے حاضر آئے تو مجھے چھوڑے بیٹھے آئے تجھے چھوڑے یہ ہوں بیا بارے نہ تو تیک چھوڑ کے لگو پکے دے حساب تک بیٹھے میں بارے سے حاضر آئے ذکر پاک یقینت سے آئے تو ایمہ سے بے شک بے شک جیرا نہیں سنگا ہوں گا مانے گی بے شک اتنا سا توجہ توجہ ایمہ سے آتے ہیں جو بندہ کافر تو چیا بندہ نماز کی گھر میں دیکھ ایمہ سے سوالا نماز ہو رہے نہیں ہو رہے ہیں بھئی کوئی بندہ کافر تو جو ہے آپ کو تو پتہ کوئی نہیں ہوتا سوالا سارا میں موز رہے دیکھ رہے ہوں گے میں کون کی ہے سوالا یہ میں دلیل عبادت ہے یہ جیندہ سب پتہ ہوں گے باہر ہاں وجہ ہے شاہ باہر امتحان بھی ہے شان بھئی حاضر تھی ہوتا ہوں میں اتنا پڑھنے جتنا تو سوڑ دیں ایک الکونی میں اپنی ذاکری دیں ترائے گھنٹے دی مجھے سے پڑھی ہے صحیح ہے ترائے منٹ دی کی پڑھی ہے ایک آج سوڑی ہے ترائے منٹ دی مجھے سے میں پڑھ لیں سوڑی ہے پڑھی ہے شیر سے پڑھی ہے ترائے گھنٹے دی سرائی کرو مالک تو درجات پر اپنے شاہد اللہ کی مسلم تب وہ اتنا ہی پڑھنا چاہیے جتنی ترتیب ہے یہ نہیں جو کوئی امام نہیں کرو اتنا کرا کہ گھنٹہ پڑھا یا بانی آپ کے پاس کرو اتنا کرا کہ نہیں کی یہ بات کوئی نہیں اتنا ہی پڑھنا ہے جتنا ترتیب ہی چیز سے چاہے آگا اور ہون میری بات تو یہ لاکھ رہے پہنا ہون میں پڑھنے تھوڑے چہرہ کو دے شادہ شادہ تھوڑی تو آدھی سپورٹ تھی کہ تھکا نہیں کوئی لے رہنی کوئی مالا دے بات میں بارتی ہوگا تھکا لے رہنی والو یہ ہے نا میں کمالا دی قسم ہے اتنا کائنات دی خوشیاں چھ بندہ ونج کے مطمئن نہیں تھی اندھا جتنا حسین کو رو کے مطمئن تھی ہاں صحیح بولو ایمیں ہیں نا صحیح جی بسم اللہ یہ کتاب پڑھنا سٹوڈنٹ دا رائٹ ہے حق بندہ ہے وہ کتاب پڑھ سکتے وہ راتی پڑھ سکتے وہ دیہیں پڑھ سکتے وہ رستے تے پڑھ سکتے رکشے تے پڑھ سکتے کارچ پڑھ سکتے سکول دے گیٹ تے گیٹ بندے تو اتھا کھڑ کے بھی پڑھ سکتے اندر داخل تھے وہ تاہی پڑھ سکتے جائیں ویلے کتاب کھولے ان کو کوئی نہیں روک سکتا لیکن جنہیں امتحان ہے تے پیپر دے منے سہون نہیں کھول سکتا مہربانی جناب مہربانی چونکہ ہون امتحان ہے کتاب وہ ہے جڑی پورا سال پڑھ دے ان کو جتھا کھولے پڑھے ان کو کوئی روکنا لگوئے نہیں جتا امتحان ہے ہون وقت کتاب سائٹ دے چونکہ امتحان ہے بولو یہ ہے نا صحیح اللہ تعالیٰ سادہ امتحان کوئی بندے تو دکھا میں نہ تھوڑا دیا اللہ تعالیٰ سادہ امتحان پیا گھن دے تو کون ہے اللہ کو امتحان دے من والا
ساڈا لیول ہی نہیں کہ اللہ ساڈا امتحان گنے، ساڈی جرات ہی نہیں جو اساں اللہ کو امتحان دیوں. اللہ اگر امتحان گھندا ہے تے نبیاں دا، ٹائم دے مطابق تے نعرہ ٹھیک ہے، توجہ ہے بابا جی، بسم اللہ. بھائی امتحان دا پردہ ہوندا ہے، بولو میں ود پیا نا، اللہ سارا امتحان نہیں گندا، نہ اسا امتحان جوگے ہیں. اسا ساری کچھ جڑیاں تکلیفاں ہوندی نا سی، میرے چھویں امام دا فرمان سنا دے جناب کو، میرا آقا پہ فرمیندے نا اگر ساڈے منن والے دے گناہ نہ ہوون تے میں امام زامے نا جھریٹ نہ آسی. یہ جتنی کچھ تکلیفاں ہیں یہ ساڈے گناہ دا بدلہ، گناہ امام پہ آدن، گناہ کوئی نہیں تے تکلیف ہی کوئی نہیں مومن کو، تکلیف آندی تا ہے جو انہوں تکلیف ہے انہوں گناہ ختم. اجا نہیں میں سمجھے ہن تے تختیاں بچی ہی نہیں، سارے دور تے تختیاں ہوندی ہیں جی، اے تختی کو لکھ کے تے ولا او کو مٹی نال میٹ کھڑے لیا سی ایویں، اے جلے انہوں تکلیف آندی ہیں تے جویں تختی مٹی جو ویندی ہے نا، گناہ والی تختی تے اوتے لکھ آوے. اور اگلی گال سنو تو میں آکھاں، میرا مولا پہ فرمائیں ہائے چونہ کتنی ریعتہ کی تھی سارے نال، میرا مولا پہ فرمائیں دین سارے منن والا اتنے تک مر نہیں سکدا جتنے تک اندے گناہ مکن نہیں. بولو اچھا بیا فرمان سنا وچا جڑے آدے پہ بسم اللہ جڑے چوب بیٹھو آکھو نہ سنا نہ سنا کئی تا آنکھوں سے آئے جو گئے ہو بیا فرمان سنے نہ پیا، میرے مولا فرمائیں دے سارے منن والے دے جتنے گناہ ہوئے اتنے تک کو نہیں مر سکتا جے تک اسا اوندے قریب آ کے اوندے کول توبہ نہ کرو. اور اگلی گل بھائی دے سامنے چا، میں کمالا دے المین دی قسم ہے جڑا آزادار ہے ایندا حساب معاشر دے دی تھیونا ہی نہیں. ہن ایتھے کہیں بندے کو اعتراض ہوے، ہن بندہ جو اپنی گال تے نصاح تھی ونجے تے میں ہتھ ودی کڑاں بھئی، مومن نہ رعایت مولا پہ کریں دن بیندہ حساب معاشر دے میدان اچ جائیں بندے کو تکلیف ہوے دیکھو سہی ذاکرہ تھا کھڑے جو حساب تھی ونے ہی نہیں معاشر دے او بھئی تھی ونے معاشر اچ نہیں تھی ونا تے تے کو تکلیف ہے تو وشالہ تے اوتھے ہی تھی ونے. میرے مولا فرمائیں دن مومن دا حساب دنیا تے تھی ونے اتنے تک مردہ نہیں جے تک گناہ نہ مکن. اگو مولا فرمائیں دے اگر کوئی گناہ بچ ونجن تا موت اوکھی آن دیئے گناہ مک ویندن. اگو میرے مولا پہ فرمائیں دے گا گناہ وط بھی بچ ونجن اولاد چنگی نہ ہو سی ہندے بدلے گناہ معاف. اگو مولا فرمائیں دے اگر این تو زیادہ گناہ ہو ون تو تو کو عذاب قبر کی بلا سائیں عذاب قبر ہو سی بس قبر. مومن دا حساب قبر تک کے اگر کوئی بچ ہی گئے تا بندے پوچھا ہے سی اگر قبر تو اگے بچ ونجن تا وات میرا جی میں اگر فرمائے ہن چپ کر اگر کوئی بچ ہی گئے تا اگو تماشر دا نہیں ہے اسا 14 کیوں ہیں. جی بسم اللہ اسا ہن دی سفارش کرے اسا ہن دی شفاعت کرے حاضر بیٹھے ہو یا نہیں جی بسم اللہ. اللہ سارا امتحان نہیں گھندا نہ ہی ایسا امتحان جوگے ہیں، ساری جرات ہی نہیں. کون نہ تھوڑے وچو کئی ہو جا بیٹھے جڑا پکا نہیں. اچھا میں جو ہن ذاکر ہاں میں ذاکر ہاں تے میں وقت اکڑی جو نما کا میں کو آکھ ہوئے ذاکر آکھ میں اجلے میں ہاں یہ ولا ولایت زور کیوں دے دے یا تک کہیں تے شک کی وے ولا میں بائی پاس ہے نا پھر میں ٹھیک ہوئے دا بھی
ہاں ہاں ولایت دا مانا کیا ہے؟ ولایت آدھک ہے کوئی، ولایت این کو آدھن جو گلہ نہ کر. بھائی پاسے فرینا پینا میں کو سارا دی سود گل دیں تے شامل آنکھیں ولایت آلا کوڑے اتنے اڑے کھڑے نماز ہی پڑھتے ہیں، جیڑا سرو نماز ہی نہیں پڑھتا وہ دے متعلق کے پروگرام ہے، جیڑا مسلے تے نہیں ویندا. پہلی گل یہ سی جیڑا عمل ہوندے ہر کہندا اپنے میرے عمل نال تیرے واسطہ کوئی نہیں، تیرے عمل نال میرے واسطہ کوئی نہیں، تے کو جیڑی چنگی لگدی ہے وہ پڑھ، پر حساب علی گننا ہی مرضی تیرے دل دی ہے. بولو چلو تم ولا نا چاہے تو میں ولا ابھی فرمان سنا دینا. میرا مولا فرمائیں دے میری ولا دی وجہ تو پیو دے قاتل کو معاف کر سکدے تب تک ولا لا. اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان علی ولی اللہ، بس ختم میں ولا لا. اتنا نہیں محمد رسول اللہ تک پڑھ دیں سلوین دے مسلمان ہیں تے کافران تو ہی بدتا رہن. وہ بول یہ جڑے کربلا اچ امام حسین علیہ السلام دے خلاف ہیں وہ کلمہ کو نہیں پڑھ دے والا انہوں کو مسلمان آگ سے ہیں. بابا اپنا لیکا ٹھیک رکھ، تیری زمین دا بننا کیتا ہے اپنے بننے تے کھڑ، نہ کہیں کوئی انچ آون دے تے نہ کہیں کوئی ونجن دے، کوئی جاگ دے پہ ہو جا نہیں. کوشش کیتی کر کے اتنا اپنے آپ کو صاف رکھ سیں، ولایت اللہ تا تو ہے. بولو یہ میں میرے مولا فرمائے دے میرے نال پیار کرن دا مطلب اپنے رخ تے چلن دیتا کرو، کوشش کیتی کرو. ولا والا ہیں تا علی نال پیار کر، صرف گل اتنی مک نہیں گئی. اگو میرے مولا پہ فرمائیں دے اگر ولا والا ہیں تو اون دے نال پیار کر جڑا اگو میرے نال پیار کریں دے. اگو میرے مولا فرمائیں دے اگر ولا والا ہیں تو جڑے میرے پیار کرن والے نال پیار کریں دے اون دے نال ہی پیار کر. تو آدھے مومن ہوویں پیا زمین چ پانی نہ لنگڑ دے ساں. یہ کیڑی ولا ہے؟ انو سارے رستے تو نہ لنگے ہندو ہے مومن ولا دا حساب اتھا کر کہ سن دے پہ ہو جا نہیں. میں تے کوئی ایسے بندے دکھا سکتا قبلہ ذاکر خادم حسین آسی صاحب انہوں نے بیٹے کو سید قتل کر دیتا ہوں والے فون ہوندے کو جلے گھر رہے تو نہ رسا پہ تیرے پتر قتل تھی گیا کبار بھی کلخانی بھی نب گئی پتہ ہی نہ لگا. ایک باتاں کرنی سوکھی ہیں یہ عمل کر کے دکھانا اوکھا ہے. اسا کہا اچھا پتر تو میرے مر گئے تھے وہ پیر انہاں کو تھانے چے وہ کوئی برباد کر سکتا ہے سید تھانے اتھے آنا وہی میرے پتر دی خیر ہے ہو گئے تھے خیر ہے وہ سید تھانے ہوں دی بخشش واسطے یہی کو جملے ڈھیر ہے. اتھاؤں گڈی موڑی سے دا تھانے چ گیا آکس گھنو کاغذ میں سین کر دینا میں معاف کرتے ہیں کبلا سہی گاہل جائی نہیں مکی گھران دیئے گاہل ہوں سید کو اپنی گڈی تے چڑھا کے انہوں نے بوہے تے وانی کے رو رو کے آکس بی بیاں کو آکھوں میں کو معاف کرنے تو جو ہے ایک کو ولاہ دن صدقے قربانی دے وڑا لبان چھڑی زبان نا پتہ لگے جو تو علی والا ہے وہ تا تو ہیں علی والا تا تو ہیں علی دے درتے جو ہیں تو سونا سن دے پہو میں آپ ہی الحمدللہ میں مطمئن تھی کہ پڑھ دا پیا وہ مجلس تے بندہ ڈھیر مطمئن ہوں دے جنہاں آپ بندہ محف تھی کہ پڑھے سمجھے
جے بندے دی نگاہ میرے پاس امتحان رخ بدلا دیتا امتحان ساڈا اللہ نہیں گندا اللہ نبیاں دا امتحان گندا اچھا نبیاں دا امتحان اللہ گندا ہے نبیاں دی مرضی تے اپنی مرضی تے نہیں نبیاں دا امتحان نبیاں دی مرضی نبی دا امتحان شروع تھی گیا امتحان آندا پہ دکھ ودے ویندے نبی برداشت کرندے لیکن ایک وقت ای ہو جی ہے جو نبی آکھے اللہ سے ہن بس حضرت ایوب علیہ السلام دا واقعہ پورا مضمون ہے وہ اوٹ مر گئے دمبے مر گئے کھیتی باڑی خراب تھی گئی ہر شے ختم تھی گئی کوئی شے کھاون دی کوئی نہیں وجود وچ کیڑے پے گئے وجود ایوب علیہ السلام دے وجود وچ کیڑے پے گئے یہ امتحان ہے بھلا جو کیڑا ڈھاوے ای تو تے بھی کیڑی گل ہے کیڑا زمین تے ڈھاوے او کچا کے بھلا وجود تے چھڑیندا اللہ تیری غذا ایتھا بنائی ہے تلے کیوں ڈھاوے اتنے تک ہی برداشت کیتا وقت ایک وقت آیا جے تا کہ سن بس او تک پتہ کوئی نہیں اے جڑے رون والی شکل بنائی بیٹھے تک پتہ ہے حضرت ایوب علیہ السلام دی جڑی بیوی ہے جناب یوسف علیہ السلام دے خاندان دی تے بیوی منگن گئی کہن کول بھئی اللہ دے نبی فاقے ہن سارے گھر تے میں اللہ دے نبی دا حرم ہاں اون بندے آکھے بھئی تو تے یوسف علیہ السلام دے رشتہ دار ہیں اس آکھے جی اس آکھے انہاں دے تے وال سنہری ہیں اپنے وال دکھا چا ایہا گال جڑا نبی کو پتہ لگا کہ اللہ سائی ہن بس اللہ میری طاقت نہیں جے بندے دی نگاہ میرے پاس ہے ماتمی آزاد آ رہا ہوں جے کو ہر نبی آکھے بس او کو خدا دین جے کو خدا آکھے بس او کو حسین دین جی بسم اللہ میں نوکر میں لکھواری جی جی میں نوکر سے جے کو اللہ آکھے ہن بس کر بابا جی میں کمالہ دے پاک ممبر دی قسم دامی دے دی 61 ہجری کربلا دے وچ دامی دے دی اللہ تعالی حسین کو 12 دفعہ کہ بس کر شبیر ہن بس کر اللہ میرے بس دا دی نہیں نبیوں کو ساڈے نبیوں کو آنکھ میرے امتحان نال اپنے امتحان کو ملاو نبیوں دی قطار بابا جی این واسطے آئی ہے سارے حضور تو گھن کے سرکار آدم تک سارے کھڑے ایویں امام حسین بیٹھن اے علی اکبر اے امام حسین بیٹھن پتر دو دے دن مت نبیوں دو دے دن ہائے اکبر کی لاش پر بھی تو بیٹھا ہے مطمئن اکبر کی لاش پر بھی تو بیٹھا ہے مطمئن حسین انبیاء کی سلامی قبول کر اتھائی حسین بیٹھی جاتے تھوڑی جہاں رخ بدلے دادا ابراہیم کھڑوتے ہو ہاں حسین کھڑا میری اکھیں تے دیکھ پٹی کوئی نہیں بھی جناب ابراہیم دی آواز دی اللہ مان حسین تیرے نال کون رلے دادا اسماعیل آ دیکھ میرے پتر دے ہاتھ بدھے کوئی نہیں میں چکری مجلس پڑھدا پیاں سے ایک ذاکر نے تصور تھن ربائی پڑھی ربائی پڑھی ہونے وہ تو ربائی ہے تو سا آپ رومن آلے وے رمضان کو جان دے وے پتہ نہیں وہ ربائی تو میں کتنے دین روندہ رہی ہوں مجھے ابراہیم علیہ السلام چھوڑی چلا دیتی نا ملاکھی تو پٹی کھولی تو پتر زندہ ہی تے دنبا کس گیا ہی وہ تھا ہی آنکھ ایسا اللہ سہیں یہ میری قربانی قبول کوئی نہیں مالک فرمینے قربانی قبول ہے تیرے پتر دے بدھے ہتھا تے حسین کو ترس آگے جی بسم اللہ کچھیا لیا ہوں تو زمین کو جواب دے ہو جڑا کہیں دے پتر دے بدے ہاتھ برداشت نہیں کریں دا ہوں دی دھی کبھر اچھ کہیں دے جی بابا میں نوکر میں لکھواری آتھوں سے جی بسم اللہ انتظار مقارے ہوں جی مزید میں لفظ چھوڑ دے ہوں ہر کہیں مننے تے ہر کہیں کہ اللہ مان ایک شیطان آکھے جو میری یہ باتاں ڈھیر ہیں میرے مولا فرمایا میں چیلنج کیتا ہے جے کو اپنے امتحان تے ناز آوے کر بلائے میں حسین دے امتحان دیکھیا شیطان آکھے میں پہلا دوجا تریجا چوتھے آسمان تے مولم الملکوت ہمیں فرشتہ دا میں ٹیچر ہمیں میں کون عبادت کر سکتا ہے
اور شیطان نے فردن فردن نبیوں کو چیک کیتا ہے اور امام سجاد علیہ السلام کو چیک کیتا ہے جنہیں سپ بن کے آیا ہی نا مولا سجاد علیہ السلام کو تے مولا نماز پہ پڑھ دیں تے مولا پرواہ نہ کیتی اس ویلے شیطان آکھے میں من گیا تو سید الساجدین نے شیطان آدھے میں تاں منے سا حسین کو جو سورج نیزے برابر آوے خالق دیواز آن دی حسین ہون آواز آن دی اللہ میری نہاں دا دی ہی نہیں اے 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 سورج نیزے برابر آوے تے حسین تسبیح کرے نیزہ چکے دور ہوں دے اتنا ہی آئی با سورج اتنا ہی آئی اے اتنا جڑا آئے نا تے مظلوں میں کربلا نے ڈٹھے نا اتنا ہی آئے اتنے لفظ آکھا چاہ آسا کوئی پاگل ہیں ذل جناد پیر کیوں چم دے ہیں یہ توجہ ہے جنہیں سورج نیزے برابر ہے نا سی حسین کو جل ہے گوش دی بو آئی میرے امامی میں سجے پاسے ڈٹھے تزل جنائی میں سجا پیر چاہیا ہے امام آدھر میدہ امتحان ہے چھوڑ تو میدان اتھا ہی سار جھکا کیا دے میں معافی منگ دا وقت پیر نہ جیسا جے کو ہائے نہیں آدھی بندہ نہ کرے بھئی جڑے روندے پہ آؤ میرے امام آدھے وین دے تمہیں جنہیں سورج نیزے برابر ہے شبیر چولے دے بٹن کھولے دے چولے دے بٹن کھول کے میرے امام سورج دنال علائے سورج دنال علائے کیا دن تو بے شک لائے اقول میرے حاضر شبیر دا دمے تیری چالی اکبہ میں لکھ ہوئے اکبر دے سیک تو کم میں آدھے بیٹھے نا میں پتر دی موت پچائی بیٹھا میرے دل وچ ہور ورم میں شبیر غریب کو کھا گیا ہے اینا تری بھیڑی دا جی بابا میں نوکر میں لکھواری اکھو شیطان من گئے شیطان کہ اللہ مان حسین جیسا کون ہے اتنے ایک لفظ آکھا چاہا جیڑا بہوں گھٹ پڑھی لے آکھا جنہ شیطان منظر لٹھے نا اللہ دی بار گاہ دے بھی جاکے اللہ صحیح میں آدم دا سجدہ نہیں کیتا آکھیں تا حسین دا کرا آواز اندیر نہیں بس ہون بس میں کوئی شبیر دے سجدے دی انتظار ہے جائیں بندے دی نگاہ مرے پاسے غربت دے ہو کے بیٹھے دن دن آدھے بیٹھے میں غریب ہوں نماز دا وقت اچانک شبیر دی شہادت نہ رل گیا میرے مولے میں نماز دو لٹھا تے نماز دو لیکھ کے آدھن تیرا ویلہ تھی گے تے کو پڑھ کے میں لوگوں کو رسائندہ جو تے کو کیویں پڑھنا چاہی دے جنہ ہے کی تھی اوہے بندے سمجھائے جنہ ہے کی تھی ہے میرے مولے میں نماز دو لیکھ کے آدھن تے کو ہر کوئی پڑھ سی جڑا کوئی علی اکبر دے سینے چو برچی کڑ کے پڑھے میں گڑسیں جڑا کوئی عباس دے بازوں چاہ کے پڑھے وط میں گڑسیں کوئی امیر قاسم دے ٹکڑے جائے بندے دے نگاہ میرے پاسے میرے امام غربت دے ہو کے بیٹھا دیندے ہونی گل دے جواب دے تمہیں وین شروع کرا غربت دے ہو کے بیٹھا دیندے جہن دے پتر ہیں زندگیاں میں جہن دے کوئی نہیں مالک یاتی علی پتر دے وے آمین نہ کرو یار ہن تے منگن دا ویلا ہے عبادت دا رزلٹ وی دعا ہوندی ہے مالک فرماندا تو میرے کول منگا کر میں نہ کروں لکھ واری اک ہاں بابا میں سن میں حکم دی تابیل میں جو آ گیا جے بندے دی نگاہ میرے پاس امام حسین علیہ السلام آدے بیٹھے میں غریب میں کہ جندے بچڑے ہن زندگی ہوں جندے کوئی نہیں مولا دے وی جڑے مومن سکھ دین مالک مہربانی کرے یہ ہن رات تھیندی ہے نا سہی تسا ڈٹھو سی کئی بندہ کو تسا ڈٹھو سی میں ڈٹھے کئی گھراں اگر یہ تھیے تے بلائے کرائیں کرائیں چھوٹے بال بابا جی ضد کر وین چھوٹے بال اندے اج میں ابو نال سم سارے گھر والے اندے نا سم اندے نہیں اج میں ابو نال سن بات پتہ پیو کیا دے او دے رو نہیں اور میں کو دیو نہ ہنے کو نیندر آوے سی تے جڑا نیندرا ونے واتے کو چاہ کے نہ نیندر بال کو چاہ کے بھاوے مٹی تے بھی سماو چاہوندا ذہن مطمئن ہوندے جو میں پیو دے سینے تے ستو ہاں بولو ایویں ہے نا ہن آخری بندے تک بول کے دساں میں جڑا کریم کربلا ٹرن دی کتھوں ستی ہوئی جی بابے دسی نا تے جڑا اکھ کھلی کہندا پوچھس ایویں سج کھبے دے کہ ادی اماں میرا بابا بی بی ادی بابا لہ گئی آدھی اما دعا کر میں بابے دو ونیا بی بی آدھی کی میں ویسے تلوار نال تلوار ہے نیزے نال نیزہ ہے گھوڑے نال گھوڑا ہے میری سین بھی ایک قدم پچھا ہٹ کے نا دروازے تو کنڈ کر کے تے ماں تو دیکھ کے آدھی اما میں نہ آویں دی
میں کوئی گل دا جواب تا دیو بی بی ا دے دسا روکیا دی اماں انمی رمضان یاد ہی وے بی بی ہاں بچڑا میں کوئی یاد ہے اماں تری بھیڑی برکے پا کے مسجد دے در تے کیوں گئی ہا وے بی بی ا دی میرے بابے کو ضرب لگی ہے روکیا دی ہے اماں فرق صرف اتنا ہے او امیر ہی اے غریب ہے میرے بابے کو 9 لاکھ پیا مرین دے تیادہ بیٹھے مسلمان ہو میری دیاں رول گئی ہیں بڑی آواز ٹھیک کریں بھائی کوشش کرو تھوڑی جی میں ایک آواز بدائے نا جی میں وین شروع کرا کوشش کریں نا میں جائے بندے دی نگاہ میرے مہربانی جناب ٹھیک ہے جی جڑے بندے روندے پے ہو میں سوما کو جناب فیضا کیونکہ وڈے گھر دی پردہ دار بھاویں چھوٹی ہوئے تے بھاویں وڈی کلی نہیں ٹردی نال کوئی ٹردی ہے پردہ دار جو کہیں غیر نال علامنا نہ پوے ماں سوما سین جناب فضا کو نال لا کے آئیے بی بی فوجی دے کول آ کے پوچھے بندے خدا کتھے میرا بابا ڈٹھے تے ایویں دیکھ کے تے تو کہندی تھی ہے بی بی ادی میں حسین بادشاہ دی جی ہاں جے بندے دی نگاہ میرے پاسے میں لفظ پیا دا چھوٹا جی برکا اے جنا بستی گل محمد شاہ اتھاں کوٹ بیلیاں میاں علی جدہ این جملے تے بندہ ذاکر پہنچے نا تب پردہ دار دے وچ 4 سالہ دی سی آزادی برکہ پا کے ٹر دی اور مجمع دے بھی ٹر دی خشک مٹی چاہی ودی ہوندی ہے تے معصومہ سین دی سنت ادا کرے دی جویں میری سین ٹری ماتمی زادہ رو بی بی دے کلا کیا دی بندے خدا کتھے میرا بابا ڈٹھے جدہ پوچھنا کہندی دی بی بی ادی حسین بادشاہ دی ہائے میں مر ونیا میں جملہ کیویں پڑھا یاد میرے قریب ہو میں تے کو بابا لکھاواں بی بی قریب ہے یہ این بے غیرت نے تیر کڈ کے تے کمان اچ پاتا ہے جائیں بندے دی نگاہ میرے پاسے کمان اچ پا کے تے حرامی نے سجی گوڈی سٹی ہے زمین تے چھیک دے کے تیر چھوڑ کے دے جے کو لگ گئے ای ہو تیرا بابا ہے بی بی آدی ظالما دیاں دے سامنے نہیں مریدا بی بی آدھی پوتر بدلا کے نہ سکدے دھیاں صرف رو سکدی ہے بی بی آدھی جی میں مار رہی آج میں پوتر ہوا میں تیرے کل پوچھا بی بی آدھی میں دیا میں بابے کو ملا نہیں جی بابا میں نو کر میں لکواریا کھان جڑے بندے وین کر کے روندے پیو میں فوجی کو لئیے جی میں کچھی آلے سن دے ہوں میں ہوئے پیا پڑ دا میں فوجی کو بی بی آئیے بی بی آدھیے نزا کے تھائی میں نا بابا دے چاہیے جدائیں کو پتہ لگائیں بغیرہ تا ہاتھ بلند کیتا ہے جدائیں دا ہاتھ تلے آئے بی بی جھن پئیے اکل مار کیا دیا مار تا گیتا ہی ہون نزا میں نا بابا کن گے بی بی آدھیے گلے دی ودیاں بابا نہیں لبدا آوازاں دی بابا دی فوجاں چ رول گئی بی بی آدھی دادی غریب جی جی بابا میں نو کر میں لکھواری اکھان جڑے بندے آئے کر کے روندے پے ہو غیرت تالیاں میری سہن رونی ہے جی میں زل جنا چکر پہ لیندا ہی تھوڑے دے قدم رک گئے امام دا دے کیا تے تیرا اپ جھلو میں ویندا پیا امام دا تک پیے تے لگوا گھوڑا تے تھکا کھینا میری مجبوری بن گئی میں دا امام دے میں دے تو ادی مجبوری کیڑی آئی میں دے پتر بھرا پتری جے گس گئے گھوڑے زمین تے چکر ماریا دے میں بھلدا یدی بہرا گئی آواز دی چھوٹی بتولے بے غیرت لوگ آواز دی اجازت دی تیری دھی کو کھین میں نہیں ماما دے جلدی وانجے میری دی ودی رومی جی بابا میں نو کر میں لکھواری اکھان زل جنا بی بی کو لائے واگا ترٹی ہوئی انزین ڈھلی ہوئی گھوڑے دے گلی جمان پا کیا دے دسا کتھا لائی آزین میں تک بابا ملا ہوا پیو دے کولا کیا دیے بابا دی دا سلام میرا امام دے میں دے سلام دا دیے بابا خوشک مٹی گی نیا تیمم کرتے پڑ نماز نبی
پہ دے دین بابا جڑی مٹی کی نیاں دا بدلا دے امام دے مد میری تھی پیو درے کیا گیا بابا دھیاں کوئی جیداد من دی ہے آواز دیا ملت لا میں کو آخری واری سینے دے زمان آواز دیا وعدہ ہویا تڑیا بھیڑی کو تنگ نہ کرزا او میں کو جتا جا ملی میں چپ کر کے جی بابا میں نوکر میں لکھواری اکھ مسمکھینا جڑا بندہ جانی رنگا امام دیتا یا آنکھے جو سما میں تاج ہر کہیں دی منے نہ بیٹھا تہیں آنکھے تے میں تیری کیویں نہ منگا آوازہ دیئے تے کچھ سمینا لیکن تھوڑی دیر کر میں تیرا بستر بنا میرے وطن علیوں میں اشارہ پیا کریں نہ تے تُسا اشارے تے رون دے ہو دی چار قدمہ تے میرے امام نے بستر بنا منا شروع کیتا ہے جے کوئی جا سمجھ نہیں ہے چوتھا تیر شبیر نو حدہ نال چھکے تیر کن کر کے آنیے نا جک تیر میں ولی وے دیا بابا تیرے زینے تے زمر دی جا کوئی نہیں آنیے بابا اکھا نہ تھی دھی مر ولی جی بابا میں نوکار میرے امام نے دھی کچھ ہولی چبلا ہے اوہ پہ گہرہ تے جن کا بڑا ہے ادھے حسین تو جرے نہیں یا میں جورا میرے امام آدھے اممہ میری دھی کو گھنوان میں بھولا نہیں میں تو رہا موں کھڑا رہی دا یہ لفظ ہر کوئی ایمیں پڑھ کے لگا میں آپ ایمیں پڑھ دوں دو چار مجل سنت میں لفظ آکھ ہے تیکو اگر سمجھ نہ ہوئے تو اشارہ سمجھیں یا دے دھی کو تو ٹورے نہیں یا میں ٹورا جی بابا مہون تیرے جگر چوہے نکلی میرے امام آدھے حیاء گھر غیرت علی جناب فضا چاک ٹر بھائی ستارہ قدمان دے فاصلے تے گئی ہیں پہ غیرت نے پہلی بیعت بھی کی دی ہے جی میں ڈادی دے گلی جبائی پہلیں دیے جلدی نال بھائی کدھر لگ گئی حکل مار گیا دیے میں کو جوڑ میرا بابا کلہ بیا مرید ہے دو جوین کر گیا دیے توڑے پانی پلاو جا تری جوین کر کے آدھیے توڑے دی ہی لہوڑ دیا ضربہ چل دی آئیے بی بی دوڑ دی آئیے جنہ ستوی درم کر لیے بی بی دیا آکے خنجر کے ہاتھ پایا اکل مار کے رو رو کی آدھیے کنٹے کو چھوڑ او بابے دے بعد میں زندہ رہے کے کیا جتنی دیر دی مجلے سے ہوں حساب نال گریا ٹھیک ہے لیکن آخر دے حوالے نال ٹھیک نہیں گریا نہیں ہوندا آخر دو تے تا دعا منگی دیئے کوئی آنکھی ہو جی نہ ہووے جڑی خوشک ہووے جڑا نہ رو سکے رومن دی شکل جا بناوے جائیں بندے دی نگاہ میرے پاسے میں ایک جملہ پیا دا جڑا کچھی دے وچ میں موں گھٹ پڑھائے بی بی آکے جان پون دی ایشی میرا ہٹا چھوڑیں دا ہی ہن تے کو بی بی دا واسطے نراز نہ تھی میں اشارہ پیا کرے نا بی بی آکے جان پون دی ایشی میرا ہٹا چھوڑیں دا ہی ہن میری سین پاپے تو نہیں گئی چادر لہائی ہے دریا تو بھاج پئی ہے اکل مار کے رو رو کیا دیے پیا سائیاں کڑ گاد او قتل کریں لے میرے پیو کو شمیر کمینا ہر ضرابت تیرا جی بابا میں نوکار زیادہ پڑ گیا تیری محبت کو زیادہ نازما پیر بابا راضی روائے انتظار مقیندہ پیا ضربان جلدیاں رہیاں بی بی آن دی رہی شمیر ہٹیندہ رہی ہے سخت دا مطلب نہیں ہوندہ جو تو چپ کر رہی میں کون بندے میں سوچے نا بھی ایکی ہو جہاں سخت نہیں سوچے ایک بندہ اتھا میں کو زخم ہوئے تو میں کہتا میں سخت ہاتھ برداشت نہ کریں گا اگر کوئی ہاتھ لاوے میں چپ کر رہا سے یا چیخ نہیں کرتی
یہ تو گل کوئی نہیں جو سخت لفظ آئے تو تو چپ کر ونجو نہیں نہیں تے سخت لفظ میں آپ ہی ذاکری دا کہنا سخت لفظ جتنے پڑھو ہوندا اس ویلے گری ہی ہوندا تڑپ ہی ہوندی ہے لیکن ہوندا اثر دیر تک نہیں رہندا جڑا ادب دے لفظ ہوندے او کو لوگ زندگی تک روندے رہندے ہیں چلو میں پردے نال جملہ پیا دا میں کو مولا دے المین دی قسم ہے اتنا کربلا تو گھن کے شام تک زخمی نہیں تھئی جتنا بابے کو چھڑے دے ویلے زخمی تھئی ہے ایک ایک در اب دیا دیا جا جگاری میں اجڑ دی پئیاں آواز دیا جا جا باز دی رل گئی آئی جی بابا میں نو کر میں لکھوار یکار آخری در اب چلی ہے قرآن ڈور ڈکڑا تھے ہر دیکھو جواب دیتے بول کے نزاش میری میں چاہے اللہ سکتے تھے جواب رہے نہ سوئی ممبر دی قسم ایویں نہیں جایا ان کر کے سر جایا ہے بی بی دے بال کھلے آئے کہے ویلے سجے کہے ویلے کھبے اکل مار کے رو رو کے ودیا دیا ہاتھ کاد میں نے پیو دیا زلف جو باشدہ قوم جباد کڑ خالی دے ختم ایک وین پڑھنا چاہنا جڑے بندے وین کر کے روندے پہو میں دعا پیا کرے نا چالا کہیں پیو دے سامنے ہوندی دھی کو کوئی نہ مارے جڑے بندے روندے پہ اگر کہیں کو کوئی مارے تے جڑا گھر دا مان ہوندے سارے اوکو سنے نے اگر چاچے تے مان ہوئے تا چاچا بابے تے مان ہوئے تا دن میں دا بابا آگیا ساتھو دے کل پچھو میں کو مولا دے پاک ممبر دی قسمے ماتمی ازادہ رہا شمر نے کوئی ہو جیا ظلم کیتا ہے مظلوم کربلا ہو دی لاؤش تڑپ گئی ہے انہی پاس سے موں کیتا ہے جن تے غازی دی لاش آئی تے خسین رو کے آدین میں دی قربت دیکھی اپاس بھیرا میں دی دھی کو شمر مرے دا پھر ہاتھ پا کے میری زلفا راضی روی جی مالک عبادت قبول فرما پریشانی دور فرما حاجات پورے فرما جو مریضن شفا عطا فرما قیدیاں کوئی حیت عطا فرما جو نظر کوئی نہیں زار عطا فرما جو نہ گھر کوئی نہیں گھر عطا فرما جملہ ازاداروں نے جتنا خرچ کیتے مالے قبول فرما بانیان دا خرچ قبول فرما انہوں کو اجر کثیر عطا فرما انہوں دی حفاظت فرما کوئی گھر چ دکھن تو مجلس دا صدقہ ٹال چھوڑ کوئی آون والی تکلیفہ ہن تا ذکر دا صدقہ دور کر چھوڑ تمام حاضرین جڑے ہاتھ بلند کیتی بیٹھن یا کتھیں بھی ہن ازادار کہیں دا محتاج نہ کرے پنجا بارہ چودہ دا محتاج کرے گا بی بی دی عزت دا واسطے شبیر دا غم نصیب ہوئی بانیان دے گھرن کوئی تکلیف ہن تا دور فرما واتی دعا منگدا پیا کوئی آمن والی تکلیف ہن تا ٹال چھوڑ سائن دا صدقہ جتنا خرچ کیتا نے کو اجر کثیر عطا فرما مومن دی اپیل بارگاہ شبیر وچ بیمارن مالک صحت کلی عطا بیا بھی کوئی مریض ہے تو مالک کرم فرما سائن دا صدقہ میرے مالک انہاں دے حال تے رحم فرما بانیان کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما میرے مالک قدم قدم تے حفاظت فرما شبیر دے مداح دی حفاظت سارے ملک وچ امن پیدا فرما سارے اتفاق بخش ساکو ایک دوجے دے دکھ منڈاون دی توفیق عطا فرما ساکو آزاداری دی حفاظت کرن دی توفیق عطا فرما میرے مالک ساری دعا قبول فرما کروڑاں دی حکمت دعائے سارے وارث ظہور فرما بے حق کے سیدہ السلام اللہ علیہ وسلم